اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. دعاء کریم اللہ اور رحم کرنے والے پروردگار بجا بالا چوڑ دے صدقے میرا مالک میرے بھائی دی محنت صفیہ دا وچھائی مومنین دا چل کے آیا بزرگاں دا چل کے آیا جواناں دا چل کے آیا زاکری نظام دا پڑھیا میں حقیر دی ڈیوٹی اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما. دعا ہے کریم اللہ اور رحم کرنے والے پروردگار بجا بالا چوڑ دے صدقے جنہ جنہ مومنین مومنات میرے ذمے دعائیں لائیاں میرا مالک سب دی دعائیں مستجاب فرما. کریم اللہ ساڈے بارویں ہادی امام زمانے دے ظہور تاجر فرما. الہی ہماری دعائیں قبول بحق علی و بحق بطول. اللہم صل علی محمد و آل محمد و جل فرج علی قائم آل محمد. نعرہ تکبیر خالق حقیقی دا بہت بلند نام ہے مل کے نام سو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اچھا حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت محمد و اہل بیت دشمنت لعنت محمد و اہل بیت دشمنت لعنت بلند صلوات اللہم صلی اللہ علیہ وسلم. معصوم فرمیدن جس بندے دی دعائیں قبول نہیں ہوں دیاں اللہ دی حمد و ثنا تو بعد ساڈے تے درود پڑیا کرے مل کے باواز بلند صلوات میں تھوڑی سوچ تو ہی گھٹ پڑھنا ہے پہلی صدر جناب دے حوالے کردا پیا. بہت ہی پیارے اجتال ویر ممبر دے تشریف فرما بھائی موسن تھیں مولا انہاں دی زندگی دراز کرے بس انہاں نوں زیادہ دیر بہاونا نہیں چاہندا. ہائے توجہ پہلی صدر جناب دے حوالے کراں جتنے اہل ذوق اہل علم بندے بیٹھے ہو میں آدھا پیا اندھیرا چشمے وفا کو بنائی دینے لگا اندھیرا چشمے وفا کو بنائی دینے لگا ہوا جو معجزہ سب کچھ دکھائی دینے لگا ہوا جو معجزہ سب کچھ دکھائی دینے لگا حسین آپ کے خیمے سے کوئی کیوں اٹھتا بھلا چراغ بجھتے ہی اللہ دکھائی دینے لگا. ہائے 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 سلامت رہو. بس اتنا ہی میں کافی ٹائم تو ممبر تے بیٹھا تو حسین بادشاہ کسے ہی نہیں پڑھیا نہ قصیدے دے رانگج نہ مصائب دے رانگج. میرا دل چاہتا ہے کہ میں دونوں کام بزرگاں دے رانگج کراں کوئی فضائلی امام حسین بادشاہ تے مصائبی ہے توجہ سارے ہیں دی آو بھائی سونی جی سلوات سے پڑھو تو میں نوکری شروع کراں. سلوات دا پڑھنا عظیم عبادت دے پھر بھی سلوات پڑھو. کولمبیا ہے کولمبیا ہے کولمبیا ہے سلامت رہو حسین دیوار راضی ہوئے بس میں تو انتظار ہی نہیں کرایا حسین دی ماں راضی ہوئے پہلا پہلا چانس میرا ایتھے بالکا نے بڑی عزت نال نوازے ہویا ہے لیکن پہاڑ پر ایک عظیم عالم دی برسی ہائی میں کیا حاضری واجے بے سلامت رہو
انہاں دی خیر ہوے توحید در اصل ہے طبیعت مدرو یار ایسا تم جمریا کہنا تو من گئی اے حسیات سلام مدرو سلام یار بہار پورا لیو حسین دی ماں راضی ہوے تواڈے تے ہائی کربلا او دشن شاہ دی شان دکھ بڑدا جڑے قدیمی آزادار بیٹھے ہو او مومن مولا دا پنڈ شان گون حسین جند جوڑے جنت تو آئے ਵਸਦਾ ਰਹੇ ਸੁਨਾ ਤੂੰ ਹੀ ਪੁੱਛਿਆ ਓ ਜ਼ਾਲਮਾ ਕੀ ਮਤ ਹੋਸ਼ਾ ਵਸਦਾ ਰਹੇ ਮੌਲਾ ਤੇਰੀ ਹਾਏ ਕਬੂਲ ਕਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋਈ ਮੌਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਕਰੇ ਮੌਲਾ ਤੇਰੀ ਹਾਏ ਕਬੂਲ ਕਰੇ ਜੀ ਅਲੀ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਈ
فقیر لاگر دل سوال کی دا لاگر صاحب دساو تو سجو مجلس پڑ دیو اتنا دساو تو اڈی مجلس لگ ونجے تا خوشوں دیو یا نہ لگے تا خوشوں دیو لاگر فقیر نو آجائے کیسا سوال کی دی میری مجلس لگ ونجے تا میں خوشوں نا فقیر آدھے تو کیسا لاکھے رہے سائیاں دے غم تے تو خوش ہونے میں تو مکانی بن کے آنا بس ایک وین آدھا بھی ام مقتول نہیں آدھا ہے وہ قاتل کو تھا گو بھی آئے گاڑ گن سے آئے تے شبیر یاد آئے توں بھنجار جلا نہ جار دینا گھب سیادہ دائے مڈا کون بچی آئی او مڈا پاسوی لہنگی آئی سیادہ دائے جی پیاس آئے وانج پیا پانی پیا گولوان دائی دری آئے تیرے ولدیاں جوڑی تھی اپنی گومے لگن سانگل نال سیادہ دے راتی سکتی جی جی نو کڑا آخری وین طالب دعا جتنے ازادار بیٹھے او ست قدمت دھیئے ستر قدم دے بھین ایک گمی نظر پا پہ چلائیں دائیں مڈی سین رنی درو کے آدھی او گمی نا حیاء کریا نبی دفت رئی بس دا رہے مولا ہائے قبول کرے رنی مڈی سین درو کے آدھی مڈے گھٹے اوئی ویر نو گوجنا آنکھو تے ہونے لحظے دا مہمانے ہیدہ کیڑا وارس دی سجانے ویچ گار والدے مائے بس دا رہے ہائے قبول ہوئے ایدہ گیڑا مارس ہائے وہاں ڈس جانے ویچ گیار والدے مائے کیا لگلی بڑی یوکھی بہت ہی منظور